चल सा ये चाय कप आ दियो। चाय कप आए के क्या आख सकन लाई ये चाय चेवन चाय मे छोड़ चाय अगर बनो तेल अन बह बन दगल मे बसान आज बनाओ शेरन पे ओव اور کیا کھوت کرنے ون ان جلدی پتلو تو چائے اتا تا کیا کرو اتا چائے بناو سی ونوت کیا بناو سیرین پٹ اتا دٹو مائی ویڈیو بناو کی اتا بون وستا اتا وس می سیر اتا تو سیر لائی اتا گگنا چکرے باز نسیتا ون یا جوین عزت ہس نا تا جوی پز نہ گاس نو تل چھ می گاری گاسن کیج می ما چھ گاری استا استا یا شکیج لاتا شکیج رات کا چھ کرن کا تمر کر نہیں تھی کل حالاتن ہز پہ آز کم حالات سنس کشمیرس مز یت کس مصیبت چیز مے وچان ویسے دلیل کیا چھ تو مے کت یہ کم سی لوگمت یتن تو لگی رات ثاس کچنس مز مے گو شک یہ کچن مگر اس نا کچن سہ گان گون دی ٹھل یار پاور اس نل کرو کی ٹھیک بوڑ بے عقل انسان تہوی چھو پیی تہوی ونتو مے کت اکھ تہوی کیا ونیو یت پاورس متعلق پاورس مطلب ون بہ اکھ کت پرون زمان اس گڈنک زمان اس ہیٹرس پیٹھ اس چائے گرم گرم انسان تہ چیون لطف اس یون مز اس یون تہ ازیک زمان اس ین پاوری روزن ژ ون تہ مے کت اکھ مگر بھائی پرانی زمانک چھ تمن دہن اس لالٹین تہ شمع آسن گئی اس پرانی تہ شکشل تہ نو تہ شکشل آز بنو سرم کل ٹینشن وینشن ثول آز لاگ بہ یہ اچھن کڑے مولی گگن ٹھیک کران ہو کیا گوی ٹھیک کران یہ سرم کل بنو تو ہتا یہ سرم کل یہ سرو کل یہ کت لگان تیل یہ اچھن لگان یہ اچھن لگان اگر بیمار سے کہ لگی تھی بیمار گھنی ٹھیک مے کیا گھن خرائی چھو کیا جنے ہوئی چھو پھون دیبے پھون واپس تو چھو خرس مول ہتو خر خرس مول شکر آج پرزنو مول پترو پان راتن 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 تراؤن نا دیکھا میں کانگڑ اوچھنے ہر توڑا لاؤ اتا میں نے پھارنی لائے تو بکبر دیوے چھا کانگڑ سیود ہے گئی نوانی چکے یہ لیکھی ایشو کانا سیود من میں نا تو کیا ہوں منو سیود آو دو ختم کرن ختم آج کیا ترا کیا اسی ون کیا ہو آج کا ترا اچھا درا